بجت انتو حد منقص سلالي بجت يتوهي لا منقص يترع مدى انتو وردقن تمدى زي نقبالي لبل أكالة تحتسي نمن تاي سقومت زي وسدلو أبجت راح دي منقص مخانز في اللات نبجت خلم من ديو عاوزي منقص تفطيو مداتون كمرح حزون كمرح كم محاضر يخون عندي سلازي منقص زغورة محاور كنتي هاي الغطايش دلو كنتي هاي دبداب بمسرح هذا أحد حد كفلا كتما أما حضرتي كشيم زيرو كشيم نيرو سلازي أنا حزون خجبر للأول بالحساس اللني ناي منقصت إذا زي يقبل كله كله يزله وقتها شو زيا قلت نقرنا بيرم صارت جميرم بيرم سبرينا زي قلت يا لازم إذا قليليو إحنا جن كم تستخل لبيع لخا تخد لخا من إسي كتمام قلون لبيع يجيد خير زلوا توديوخا جوين فتسام توديوخا جزع مقر ما ينر قال ليا كم تساتم الخدوة يخونا جن إحنا نخلنا جن بيروتات جن تعين خونا لوالو نجر جن أنا سريس تترقى صبغيو وأنا نديم يكرت أجور اللين بي أتوم نتأتى أكلات أزي أكركو إدليتين يرو كركو ولا إدليتين يرو خزوون كركو ولا ولا لو ما أنت اللي ترخو أوقات على كركو ولا قليل دلية لا أبنت ما دي كركو الناس يدلي أنا إحنا من أساس أن حطهم من لسه الناس فوق سدت كن خيد بك أنا سدت زي خوينو نا من أساس تقرأ أفانتا تأخذ لها وإحنا مرينا خزي إحنا بتعمي يشجرنا نهو من قصة لي ولا كتمة 4 ورح مسنا حملت العالم تريد تسمع لي فلتي أو طرنا تخين خاكوس أو طرنا تخين خاكوس يحمل يطبق عبر خاخون خون كاتمر حقون يرخم تمام بحدار صراحتي خزيجين بتعمي جرين بيتي 4 ورح ملو تعاطيو مጫወቲ ውልቀ ሰባት ኮይኑ بتعمي مسكف እዩ ከንቲባ ከተማ መቀለ خزون دقيمة دقاقيمة للناقرة تأيخم تولخهم خزون صحون دقيمة دقاقيمة كنقرأ لقبا من إسي تقرأي من إسي كتمام مقالة أو قنخا إيو منم لسق قدايون يولي إذا بسرك تفلت لنا كترد لنا ون يقبا جيتشو أو قنخا علينا عينا كاوزو قتيلة كارنا اللي بمعاي لكو خيدو حركة فطري هزيم مقالة تاي بديلو أرى تاي بديلو 4 ورح ملؤس بليق لقالت كعزة من إسي كتما مقالة تاي بديلو قالت كسئن حتى سنة من حدر حتيتوس سأن كنت يالي مهلايو لا خيلا قزمك من السزبي أفتو بحرق جلة زلو أكلاتين تلا أختو من جن آدم كحزلنا يقبا أبحاولت سمعتات استفلالي مدرخات إنها تخيدة هزبي نايمير التان سراح يسرح الله كسابت مالي أبحاولت سمعتات زت إجاء زلو تإجي أو سرح زلو بروجكت هزب تقرأي كفلت أزلوه بروجكت تفقاتيو أو أنا عايز وكل النساب زي اللي مخانو خفلت خيل الله أو أنا أخذ زكب زلو حيلي هزين مبتان من إسين مبتان تقرأي مليسنا ناو 3 عامت و10 عامت من الملاس انت زي كوينو نقدميت هندق انتاو تأكل حساب زي بلو حيلي يزكب زلو سلازي أوز إجاء زلو تجي بصر كل ود مدحان لقالا يخوان يكوتل مالا لول كسابات المدحان لقبر سرحتي يسرح لكو بصر جين أنفت لبنا مسمر ليبلنا سوقلنا بالمسألنا إنان خلنا
هم ህዝቢ መቀለ ማለት እዩ هم ህዝቢ ትግራይ أو كله برقطينت أم مقالة سلالنا كل نجار مثلا نجار مثلا نسوي مثلا نسرح أو خلي أنت عارفين كوين يا منسي كم مقالة وصل لما منسي كو تعرفينه ببرت لا تفررها وا برت زيكو كل منسي تقرأي كو يمسيوه سلازي بصور جلس بالولا ندحر العلا عقم خوينو تقول لذي العلا عقم تخوينو العلا عقمنا أيو منسي بنا على خم أمارات خدو هزب بنا على خمارات خد توهيلو جلس بجلس كنجرنا من قصة تقول دجنا من قصة كمسلنيو تقرأي نايبين تومي كونتن أنا زعل مزيئة زحز اللي هو خل العدمة ناي مصعد لي بعلي كوسن نتزلق وزبل بعليك مرح تقرأي بعليك الساقرة عدلي وهذا النزبلة من إسي زبلة حدش ولده عدلكم وهذا يقبأ أنا زي بارك كل كام أدي إيد كاخي تسدل زبهال أتحسسوا أو الزمن زي يسرحن بصور كل ود مدحان لقاله يخون يكتل مال لول كسبات المدحان لجبر سرحتي لسرح لكم بصور جين أنفت لبنا مسمر ليبلنا سوقلنا بالمثلنا إن نخلنا هم هزب مقالة مالتي هم هزب تجري أو كله برقطينت أم مقالة سلالنا كل نجار مثلا نجار مثلا نسوي مثلا نسرح أو خلي أنت عارفين كوين يا منسي كم مقالة وصل لما منسي كو تعرفينه ببرت لا تفررها وا برت زيكو كل منسي تقرأي كو يمسيوه سلازي بصور جلس بالولا ندحر العلا عقم خوينو تقول لذي العلا عقم تخوينو العلا عقمنا أيو منسي بنا على خم أمارات خدو هزب بنا على خمارات خد توهيلو جلس بجلس كنجرنا من قصة تقول دجنا من قصة كمسلنيو نحناسا باندا كندي سلام زولنا كناتي أخلنا أكلنا زقدرنا نحناسا باندا لمرح عدي باندا لمرح هايمانوت باندا نجنرال باندا نمور باندا اتبل ودو مسقود لا خيدا بحقي من يباندا ساركان باندا انت تواهيلو جيتاچو باندا انت تواهيلو እንደያ ገብሮት ባንዳ አንተ ተዋይሉ ረዳ ሐለፈን ባንዳ አንተ ተዋይሉ ሁሉ ደጋፊ ጊዜው ባንዳ አንተ ተዋይሉ ከይትርሱና መዝግቡና ምስቶም ጀጋኑና ደረይቲ ለውጢና ንዓናውን ምስኦም ሕወስና ተመኒና ከዚ ባንዳ ክትብሉና ከዚውን ንዝምረለና ምን ሰላም ባንዳ ዝተዋሃልና ቴንኪ ወአንየለይ እቲ ሕጊ ተሰርዓትሲ ግዚያው ምምሕዳር ካብ ለለኻየስ ኣመሓድረና ሰናይ ምምሕዳር ገይርካ ኣመሓድረና ተጠቐመሉ እቲ ግዜኻ هو تيخنعي كحسانا سلاميو كحسانا سلاميو ليتك خاص خيبلي أنا سلست دق أطفئة اندحر سلام لي خوانا نا سلست دق أي تكحيسة بسلام اندحر لي ولع بسلام اندحر لي نورتهم تحتي أم لو قلعوا تاك عبسل لي توانا كند نقرو سلام يلد الله كم على لا تغازف لا أتلسب لرهات أسب لا تورر لا أتله وزي وش تعطي خير نا وزي ياكل أنا قعمية بالله سمعتي لنا قرن اللمبة خيلة يخون خوي قال حرست عيه سويت حرست عيه سمعت سلال اللي نقل أبيرا له علي يخون خوي أبصحى وقول قال له على سويتيه إحنا ندل سنة من محدارنا ببيت مخري يخون أيوة بيت مخري اللي مخرى ريت بهلا احنا ندلكو سنا من محدارنا فتحينا بتلط فوقنا قرد عم يجو كجمجمي كنقفل خلمبه حزبيه مرض عيبه بيت مخري مرض عيبه بهال نجر يلي احنا ندلي فتحي سنا من محدار انا ندلي نا سلازي افت مريت اتي خاله دقنا لمريت تግራይ ኢሎም ህይወቶም አፍሲሶም ደቅ 16 ዓመት ገና ለግለጋት ስትራስ ወየግነይ لا تጎጀሉ ምስ መዛገጃ ቤት ምስ ወረዳ ምስ ጣብያ ልሕመም ወገለው
فتش خير رأيه دقة مويتهم كي أخلني ጋዜጠኛታት ይመጹ ድምጽ ወያነ ይመጹ ታይውልኒ መቀለድ ኮይኖም ደቀ መጽሐፍ ተጽሒፉ ወድ ክንጅግና ስለልኾነ ጅግንነቱ ክንጽሕፈሉ ኢና መስዋዕት ደቀ ክንታይ መስለክና ሊቅሉድን ኣና ከኣና ማን መሲልኒ መስዋዕት ደቀ ይደኣ ሕጊ የልደል ሰላም የልደል ደኣ ምንበ መስዋዕት ደቀ ይደኣ ዓዶም ለሃገሮም ኢሎም ስለልተሰውኡ ምንም يخرعن بين بركخني يبنير خازقين بطعم حفرنا له تلتناقر هو سي بطعم يلحفرنا له بطعم حفر خوينو عادة تقاداليتي يا ده سوعتي يمالسي بطعم حفر يخوينو يحفرنا له رأسه يدنينا يخد له طبعا تقبل يلي صلاعي منيو تتهاله أنا خازي دقي من قتل اللي كبل شعبيا ما يقتل اللي بيبي ما يقتل اللي كل تردين خزي تمام سلطان دليا سب أنت هو السلطان خزقون السلطان كزي أم محدار كماريس توهيلو أنت قالوا تاك أم طلي خالي مخنياتو أنت قالوا تاي لكي أم طلو تاي سرحي تاي فوتسي مكبل انقفات فطيرونيو انقفات سلال تفطره ما يصبقي كأم طلي خالي يتفلطينيو كابل عليس كاب تحت للو ناي حزبي سلام لوطي ليدلي اكلات اجلسنا على العلم ويم اندحر عقم الناس كاله فيدرال صويع خاتيلنا فيدرال نصبي لنا اينا فيدرال همزلتها لمنግስትና اي مز ኢትዮጵያ ለለው ክልላት ተዋይስና መጽናስ حزل لا تግራይ ንግንጸል ዓቅምኒ እና አይላ ተዋለ ላ ተፈከረ ነይሩ حز تግራይ 10 20 ይመቃቀሉ አለው ዞም ተዋለ ጉጅለ ፍንጫል ማለት አንሕና የሆነ ምስ ዓድዋ ምስ ራያ ምስ ተንቤን ምስ ሽረ ምስ ዓጋመ ክንባኣስ ሓውና ودنا مزوم لنورو كللات إثيوبيا لله أين فلالي جراش أين حسوا إحنا هم من اسم مالتي مش فيدرال منقسم مش فيدرال منقسنا كوي لا يحب لكم زي واه فيدرال منقسنا أيو زو بوجيلو زي لا أنا مريح ألو هاجر ألو خل ألو كجرنا رهان لعلي تحت له إثيوبيا ما هاجر رأي على أيه أنا سلخالي فلتي هاجرية أوتو فيدرال منقس له سئيو أنا يخون هو حتى على المريض يدق حبيله مريض أول متى أنا جن هم هذي منقس كلين سلدلي أو خلو أو كل اللي يخون أو هاجر يخون منقس كلين منقس نيانيو سلازي لا يكأل نجار الحر هاللي خوينو إذا ما أنا لما عن تريو باندا جنا أنا قدم طرنتي ناتهنا باندا كما جمهوري لكو لو تتحسب لنا نحن كو لبس للعينا كوي لب العوي لو تحسب باي ذا واي لب لو اللي تشخلي القرو بنعمل لبك حسب لب عوينا انا لو تن لنا عوينا يئنا بتحساسا وليصنا يئنا ازينا عالم للاته نجر نتقلب لنا نحن جن حدا غزي جن سوق لها كلها نجار جزاء خاتيا مجرشوا لابليت ملوسة نجار شكله تجن كرأي ولي جيتاشوا جزاوي من محدار بتغلال مالتيو زقداي زي خيد أبي حملة صحة تري أول لهم يخم أبكي جزانا أتيني أدارجا هاي ما نتاو تقام يخونهم يتمرح لهم بايزوي تحرر سوي القتل له تحرك حلول الجور له سخاتهم هندزي تعجز تجزي فرحدي تعجزي أنا يتردني هاي تاو تقام لهند زي عقسي لاوزي لمصان مخنيات سمعيتيو معيتي عدا سلسته سواعتيه عدا سلسته سواعت خوينا جن فتحي سلسانخو فرد سلازي لحق سلاليله سرعت سلازي له هي لا علش خويا مزيان يخلاوزي عاوي يقلنا فتحي أبي إني أتفردي دك أيد من تاي تسوي أب
لابلا حتى سئينا قالش ايه يقري ما درخلي فتح سلالي دك اي لمن تعيم تسويهم لسلام لحق النات لمريت تقراي خازق حق النهاري اللي قبر الخا عد مسنا خوينا تقراي ناول كسبات خوينا تقراي ترانسفورمر لا سرقه حدر ان احنا عند حلينا ما حدراسي تقراي شغلات تسرق تبزبز ازيكو هزيكو قديم نقحكو اي حوحات لما حشنا كيلو خون يتو هلي اي بلي هزم ما يبلي ولا تسرقات ودع هزسي ناغايبل دحر ناغايبل حوحات اسكم لسو ليدلي بسرو حوحات ذو كل ጣጣም ጥሉ ካብ ደገ ልመጽ ሓይሊ ኤርትራ ይኹን ኣምሓራ ይኹን ኦሮሞ ይኹን ላብ ትግራይ ኣቱ ጨፍጭፉ ልክወጽእ ጎቲቱ ልዕቶ ሕወሓት እዩ ህዝቢ ትግራይ ማታይ ገይሩ ኣበይ ተሰሚዑ እንኳን ይኾነ ህዝቢ ኣምሓራ እንኳን ይኾነ ህዝቢ ኤርትራ ክሰምዖ ሕወሓት ለየዳመጾ የሰምዖ መን እዝኒ ህዎ ትግራይ ሃም ህዝቢ ለማኖ ኮይና ለማኖ ዳቡና ከፊልኻ እንደ ትግራይ ይልምን ትሕቲ ዕድመ ቆልዑ እንደ እየን ልልምና تحت عندما جنا عصرت تحتي إلى الله قلعه أزاي يحزن أزاي لا يحزنه وجل تاجبر إلى أنا حشكر له لا إيه هذي تجرايسي منيو هي كل مجمرة بسرعة لا هذي تجرايس منيو بسرعة نفولت أرينا لا أنا بسرعة تجارو لا ناس منيو أرومريو أمحاريو إيرتراديو منيو عفاريو بسرعة لا ناسي منيو ጸላኤ ህዝቢ ትግራይ ሕወሓቲ ጥራሕ እዩ እዚ ለይፈለጥኻ እዚ ለይነፀርኻ ቃልሲ ሃምዛ ልመጻናያ ህዝቢ ምግባር ወጣት ሙማት ህዝብና ለማን ምዃን ህዝብና ምብታን እምበይ እልነምጽኦ ጭቡጥ ለውጢ የለይ ህዝቢ ትግራይ መንእሰይ ትግራይ በተለይ ተወዲኡ ሕወሓቲ ክቃለስ ክኽእል ኒኦ ሕወሓት ንህዝቢ ትግራይ ኮይኑ ይፈልጥ نهزي تجراي كون أي خل حوحت نالو خونو جروب PLC كم زلنا عدو ميدياتات سمعهم منهم دمس ويانن تجراي تلفزيون اللايف وزحلو هو برنامج سالا زارا سالا دويت سالا أسدنا حذي مرجعهم تاي مهانو نجرهم هولو على تزيهم أو فتو مخاطر جزية زكالهم زغوريهم أو زمسكونهم مسكونهم حزي أو نصه نايس ألمه نايفت أراس رحم توافرهم زلوا حزب كم حزب كصرفوا حين خيول بسرق أي سقفون كبابي مرصو قالوا يمرصو أبزر لهم ساعات طري لهم أرياوه صرفوا هوليهم أبزر لهم ساعات عفارك صرفوا هوليهم عجامك صرفوا هوليهم عدوك صرفوا they don't care أبزي أب كين زوم سوات زيهم تدنا قول له مخنيات في جوجلة خال أجندة نايس ألم أجندة برخال أجندة يقولون سلزة حشة صرفي ببمعلتو كفي ورك صغير ميديا تخوينو قسقاساي ميديا بهونه يكون مرققع كفتر زي دلي مرققع زي دلي سوات له تترقاقعو كقال يوم يلخا نفيدرال حلفهم تونا زرزرو سيخم اللهم يلخا وقتو سا خمس بهال تحاتي توني يفلتن حلفهم زواسو يلن زي السر نقرت اللي وزينا أسرو يلن حاسوتيو بزخواني هم من قد تترقاقعوا زحتت له بسرق زحتت له بقتلت زحتت له بسو أو مسل مجهز زحتت له بكل عينة من قد زحتت زوم نيشتي ولك أسوات كن لعلي قصرهم عبيتي جرحتات ناس معه ود مدحن لو ألاونتنا خي ترقاقص تفناقلتنا خمس بايلم تفناقلت مشقتهم زعوا تفناقل زጭنق سوي لنب اديس ابا خيد بزعوا تفناقل يلعل برنوح غزي زمصانا له كم تولكم كنصار انا يطناخرين لنا بانفنتور مسغبرنا غغل يلن غغل يسلمو غغل مصلع سوري حز نبره سيرن كير مصلع سرحي سرحه زغجله نوعلس كساب زغلغل حربኛ يبلو هيوت زغبره بس كله هفتو صارقان تلو لهم صارقان لعل مانم هفت زلو سبي اديس ابا كصلح كو كما هاغر بزحات كو اديس ابا صنحم بيبي سناوصه حزب تግራይ يسعرنا ولا ግንማ በሰላም ዝኖሩ ለሆነታት كم هاغرو ተቃሊሱ ጥፋት ይልወዶ ካሊ ጉዳይ ሱን ጻዋጸ ናተይ ኦሬዲ ታ ወንበሬውን በጣም በርኮ
ጻድቃን ክመጽእ ኣነ ይቃወም ነይረ እቲ ጉጅለ እኮ ጻድቃን ክመጽእ ኣለዎ ክሳብ መጨረሻ ግን ጻድቃን ሓሽከሮም ክኾን ስለ ዘይከኣለ እንደገና ናብ ጸለመ ተኸይዱ ፕሪቶሪያ ናይ ዓወት ፊርማ እዩ ከምቲ ዝብልዎ ወንበር ባሕዲጎምና መንግስቲ መንግስቲ ኣፍሪሶም መፅኦም መንግስቲ ምፍራስ ኣይኮነን እንታ ናይ መጀመርያ ተርም ፈልጥዋ እዩ መቐለ ፌደራል ከም ማሓደሮ ኮይና ተስማሚዕና መፂና ዓዲ ጉዶምን ኣጉላዕን ሰራዊት ኮራት ክቕመጥ ኢና ተስማሚዕና መፂና ብኸይዱ ኮ እዩ ተስተኻኺሉ ስውን እዚኣ ዝፈልጡ ሰባት ሕዝ ትርእዮ ወንበር ኣሕዲጎምና ትብል ጥራሕ እያ ካብኡ ላዕሊ ባ ሚሊታራይዝድ ዝኾነ ትግራይ ክፍጠር ዝኽእለሉ ዕድል እውን ነይሩ ግን ኣንደር ዘር ሰርከምስታንስስ ብሕታዊ ዝሐሸ መማረፂ ነይሩ ጥራሕ ዘይኮነስ ንኣና ቡስ ኣድቫንቴጅ ሒዝልና መፅኡ ነይሩ ኣይተጠቕምናሎን ሓንሽናዮ ምንም ዘጠራጠር ነገር ይሁን እዚ ሓይሊ እዚ ኩለን ነገራት ኣነ ብዝበልኽዎን ጥራሕ ተዘይኮይነን ኣነ ዘዘወርኽዋ እንተዘይኮይና ሰፈረ ይመርፅ ሓሻኸሩ ካብ የትም ዓለም ካብ ካልእ ብሄር እውን ተመፂዎ ክሳብ ተሓሽከሮ ልዑል ትግራዋይ እዚ ኢሉ ዝብል ትግራዋይነቱ ዝህብ ዝኸልእ ባዕሉ እዩ ሕወሓት ክድሕን ተመሊሱ ጉባኤ ክገብር ኣሎ ዝብል እምነት ካብ ዘሎም ሰባት እዩ ተደጋጋሚ ዝተፈጠረ ዕድል ክንጥቀም ፌደራል ተመዝገበኒ ዝብለካ ክምዝገበ ኢለ ተኸይደ ፌደራል መዝገበኒ ኣይትጠራጠሩ ክንሓደ ፍንጫል ሕወሓት ሒዝካ ሰይኸውን ንሱ ናትና እምነት ስለዚ ሓደ ንመፅአሉ ኩነታት ባይቶ ሓደ ንመፅእ እውን ናይ ህዝቢ ትግራይ ሕዚ ናይ ለውጢ ድሌት ክነማልእ ኣይንኽእልን ፍፁም ኣይኽእልን ምፅርራፍ ኢና ንገድፎ ማለት እዩ ምናኣድ ተወሰነ ክንጅምር ንኽእል ግን ዘናኣድ ድማ ስራሕ እውን ስለዘየለ ትፀርፊ ህድእ ይብል እዩ ሕሉፍ ሓሊፉ ግን መበል 50 ዓመት ከኽብር እየ ዝበለ ጉጅለ መፅሄ ተወፅኡ 50 ዓመት ታሪክ ፀንሕ ናይ ጥልመትን ናይ ገለን ስራሕ ይበቃ እንታይ ከም ዝኾነ ድፋይ ነው ይጎሮን ሕወሓት በቲ ዘይሕጋው መንገዲ ዝገበሮ ጉባኤ ንባዕሉ እውን ይጠቕሞን ትጉጅለ ዝገበሮ ጉባኤ ንባዕሉ እውን ይጠቕሞን ከም ሕወሓት ከም ውድብ ክቕፅል ንምግባር ዝግበር ፃዕሪ እውን ናብ ሓደጋ ዝውድቕ እዩ ፌደራል ፓርትነር እዩ ከምቲ ትብሎ ዘለኹም ውሽጢ ኢትዮጵያ ኢና ዘለና ትግራይ ቀፃሊ እንታይ ትኾን ዝብል ብዝኾነ ጉጅለ ክውስነልካ ይኽእልን ኣነ ክውስነልኩም ይኽእል ተሓቂ ዝፈልጣ ፓርት ኦፍ ኢትዮጵያ ኢና በስምዕነትና እውን ከምኡ እዩ 1.5 ሚልዮን ተጋሩ ኣብ ሙሉእ ኢትዮጵያ ኣለዉ መብዛሕትኡ ማእኸል ኢትዮጵያ ስለዚ ንሰርሖም ስራሕቲ ምስ ፌደራል ርክብ ምህላው ደሊና ዘምፃናዮ ወይ ገለ ይኮነን ባህርያውን ፕሪቶሪያውን ፌደራል እናፈሪምና ስለዚ ኣብዚ ከባቢ እዚ ዝኾነ ዓይነት ወታደራዊ ምትፋናንን ኩናትን ከይህሉ ኢና ንደሊ ምክንያቱ እዚ ኩናት እዚ እንድሕር ዝተገይሩ ትግራይ ዓውደ ኩናት ዝገብራ ትግራይ ትማሊ ዝሕለፈቶ ኩናት ይኣኽላ እዩ ትግራይ ትማሊ ዝሰኣነቶ ትማሊ ዝተፈፀመላ በደል ይኣኽላ እዩ ስለዚ ትክክል ኣይኮነን እዚ ጉዳይ እዚ በዚ መንገዲ እዚ ከይኸይድ ኢና ንደሊ ሕና ናይ ከምዚ ዝበሉ ሰላማዊ ፖለቲካዊ ሕጋዊ ዘይኮኑ መንገድታት ዝኸይድ ምትፍናናት እውን ኣግባብነት ኣለዎም ኢልና ይንኣምንን በቃ ብሰላማዊ መንገዲ ኩሎም ሃገራት ከፍ ኢሎም ሕጋዊ ዝኾነ ዓለም ለኸ ሕጊ ኣሎ ዓለም ለኸ ርክብ ኣሎ ዓለም ለኸ ፖለቲካ ኣሎ ብኡ ክፍታሕ ዝኽእል ነገርስ ጉልበትካ ንምርኣይ በዚ ኸይድ እዚ ህዝብታት ናብ ሓደጋ ብዘእቱ መንገዲ ኣይኸውን ኣግባብነት ኣይብሉን ጥፍኣት እዩ ኢልና ኢና ንኣምን ያው እዚ ቅዋም እዚ ሒዝና ኢና በቃ ሪፎርም ናይ ምክያድ ትውድብ እዚ 50 ዓመት ሙሉእ ተጓዒዙ ኣሎ ኣብ 50 ዓመት ጉዕዝኡ ዝተፈላለዩ ለውጥታት እናገበረ ይመፅኡ ባይዘው ሕወሓት ናይ ለውጢ ሓይሊ ማለት ስቂሉ ሽም ይወፀልካ እሞ ብኡ ገይሩ እንድዩ ኢኮ ነገር ይፍጠር ድሓር ሲልካ በቃ ናይ ማሕበራዊ ሚድያ ግዜ ስለ ዝኾነ ሕዚ ከዓ ከምኡ ዝኸይድ ለውጢ ማለት እንታይ ማለት እዩ ለውጢ ማለት ንእዋናዊ ሕቶታት እዋናዊ መልስታት ሒዝካ ምቕራብ ማለት እዩ ኣነ ብቐል ኣገላልፃ ዝርዳእ ኣነ ካብ ንባበይ ካብ ተመክሮይ ዝፈልጦ ለውጢ ማለት ሲ ንእዋናዊ ሕቶታት ሲ እዋናዊ መልስታት ሒዝካ ምቕራብ ንቅድሚት ዘሳግር ቪዥነሪ ዝኾነ መንገዲ ሒዝካ ምኻድ ማለት እያ ለውጢ ማለት ስለዚ ሕወሓት በብእዋኑ ኣብ ዝሓለፉ 50 ዓመታት 67 ዓመተ ምህረት ብዝተፈጠሮ መንገዲ ዝኒ ሕወሓት ፕሮግራማቱ ሕገ ደንብታቱ ርእዮታቱ ናብ ሶሻሊስት ኮሚኒስት ተፀግዐ ባህሪ ዝሓዘሉ ቅዋም ግዜ ነይሩ
ሕወሓት ግን ኣፈጣጥሩ ብሱሩ ኣፈጣጥሩ ዓቕምታት ክጎድልዎ ይኽእሉ ክእለታት ክጎድልዎ ይኽእሉ ኣብ መሪሕነቱ ፀገማት ከጋጥሞ ይኽእል እምበር ባህሪኡ ብሱር ተፈጥሯዊ ባህሪ ናይ ሕወሓት ሰላማዊ ፖለቲካዊ ቃልሲ እዩ ሰላማዊ ፖለቲካዊ ቃልሲ እዩ ሕዚ እኮ ከም ማእኸል ተደፊእና ኣብ ትግራይ ኮይንና እኮ ትግራይ ክነሕውፅ ዓርዓር ክንብል እውን ኣብ ትግራይ እውን ኮይና ምንባር ንኽላእ ዘለና እዚ ደለዮ ኩናት የብሎን ሕወሓት ካልእ ይትረፈና ኢሉስ ኣብታ ዝዓነወት ትግራይ ሲ ወክንክሕሶዶ ዝህዝብ እዚ ንኾነ ግዜ ረኺብናስ ክንክሕሶዶ ንኽእል ኢልካ ዓርዓር ኢልካ ናይ ትግራይ ፀገም ክትፈትሕ እውንስ ኣብ ትግራይ እውን ክትነብርስ ኣይፍቀደልካ ከምዚ ዝበለ መዓት ኮ እዩ ዝኒሄ ከምዚ ዝበለ ኩነታት ኮ እዩ ዝኒሄ ኣብ ትግራይ ኣብ ማእኸል ይፍቀደልካን ኣብ ፀግዒ ይፍቀደልካን ናበይ ዳ ክትጠፍእ ኣለካ ትግራይ ብስሩ ሕወሓት ተዘይጠፍኡ ሲ ምንባር ይከኣልን ዝብል ኣተሓሳስባ እዩ ዘሎ ስለዚ ከምኡ ኣይኮነን ሓድሽ መሪሕነት ገለታት ቁንፅል ዝበለ ነገር ጥራሕ ዘይኮነ ኣብ ሕወሓት ሙሉእ ሪፎርም ናይ ምክያድ ተበግሶ ኣሎ ሕዚ ኣብ ትግራይ ሕወሓት ደልይዎ ዝመፅእ ኩናት ክህለ ይኽእል ኩናት ግን ስለ ዝፀላእኻዮ ግን ኣይተርፍን ኩናት ስለ ዝፀላእኻዮ ይተርፍ ኩናት ትፀልኦ ሰላም ትደሊ ምሳኻ ዘለዉ ከማኻ ዝበሉ ኣካላት ኣክተርስ እውን ከማኻ ዝበሉ ሓይልታት እውን ኣብ ከባቢኻ ዘለዉ ሓይልታት እውን ተመሳሳሊ ባህጊ ናይ ሰላም ፅልኢ ናይ ኩናት ክህልዎም ኣለዎ ኩናት ንምትራፍ ካብ ዘድልዩ ነገራት ሓደ ኩናት ምፅላእ እዩ ፈልጥ እየ ኩናት ምፅላእ እዩ ግን ሓደ ኣካል ስለ ዝፀልኦ ኩናት ኣይመፅእ ኣይተርፍ ሓደ ኣካል ስለ ዝደልዮ ኩናት ኣይመፅእ ኩናት ክመፅእ ዝኽእል ኩናት ክተርፍ ዝኽእል እቶም ነቲ ኩናት ክፈጥሩ ዝኽእሉ ኣካላት ዘለዎም መረዳድኣ ዘለዎም ማይንድ ሴት እዩ ዝውስኑ ስለዚ ናይ ሰላም ማይንድ ሴት እዩ ዘድሊ ትግራይ ኣብ ውልቀ ሰባት ኮይና ውልቀ ሰባት ድልየቶም ይገብርዋ ትግራይ እዛ ሰዓት እዚኣ በቃ ዝኾነ ውልቀ ሰብ ብዛዕባ ትግራይ ብዘይ ሕንከት ምስ መንግስቲ ፌደራል ከይዱ ወዲኡ ይመፅእ ብዛዕባ ልዕላውነት ብዛዕባ ጆኖሳይድ ብዛዕባ ዲዲአር ሓደ ሰብ ውልቀ ሰብ ከይዱ ወዲኡ ይመፅእ ኣብ ኢትዮጵያ እቲ ስምምዕ ፕሪቶርያ ናይ ክልተ ኣካላት ስምምዕ ዘይኮነስ ዩኒላተራል ለው በይናዊ ሕጊ መንግስቲ ኢትዮጵያ ኮይኑ መንግስቲ ኢትዮጵያ ፕላን የውፅእ ፕላን ተሸኪሙ ነቲ ፕላን ተሸኪሙ ክፍፅም ተሸኪሙ ዝመፅእ ሰብ ካዓሎ እቲ ማይንድ ሴት ሙሉእ ብሙሉእ በቃ ግዜያዊ መንግስቲ ኢትዮጵያ ዝሃበና ንቕበል ዝበለና ንሰምዕ ዝብል ማይንድ ሴት መፅኡ ናይ ተደራደርቲ ማይንድ ሴት ኣይኮነን 2 ዓመት ይገብር ኣሎ መጋቢት ግዜያዊ ምሕዳር ፕላን የለን ፕላን ብሱር ተገይሩ ይፈልጥና ኣብ ዓለም ሓደ ኣነስ ግዜያዊ ምምሕዳር እየ መንግስቲ እየ ምምሕዳር እየ ኢሉ ዝመርሕ ኣካል በቃ መምርሒ ገይሩ ዝሰርሐሉ ካብ ላዕሊ ንታሕቲ መደብ ኢሉ ዘውፅኦ ካብዚ እዋን እዚ እስካዕ እዚ እዋን እዚ ክፍፅሞ እየ ኢሉ በጀት መዲቡ ዘንቀሳቀሶ ትልሚ ክህልዎ ኣለዎ ተገይሩ ይፈልጥን ዝኾነ ናይ በረኻ ዝመስል ውዳዊ እኳ ክገብሮ ይኽእል ትልሚ የለን ኣብ ትግራይ ሕዚ ኤርትራን ሕወትን ዳግመ ህንፀትን ዝመሰሉ ህክንዲ ግዛዕ ጉዳያት ዕለታዊ ስራሕቶም ንምስራሕ ዘኽእሎም ትልሚ የብሎም መደብ ናታቶም በቃ ሰብ ምምዳብ ሰብ ምውራድ ህውከት እዩ በቃ ኣብ ዝወኣከለ ከምዚ ዝበለ ሰብ ተመዲቡ ኣብ ዝወኣከለ ከምዚ ዝበለ ተላዒሉ ኣብ ወረዳ ከምዚ ተገይሩ በቃ እቲ ዕለታዊ ኩነታት ናይ ትግራይ ነውፂ ህውከት ህዝብስ ብዛዕባ መን ተቐሚጡ መን ወሪዱ ጥራሕ ክሓስብ ዘክብር ቁመና ጥራሕ ክህልዎ ዘኽእል እዩ ስለዚ እቲ ማይንድ ሴት እዩ እቲ ማይንድ ሴት ናይ ኢትዮጵያ መንግስቲ ማይንድ ሴት እንታይ እዩ ንሱ እዩ ምርማር ዘድልየና ንሱ እዩ ምፍላጥ ዘድልየና መንግስቲ ኢትዮጵያ ብመሰረት ስምምዕ ፕሪቶርያ ሕቶታት ህዝቢ ትግራይ ፀገማት ህዝቢ ትግራይ ብሄራዊ ረብሓታት ህዝቢ ትግራይ መሰላት ህዝቢ ትግራይ ድሕንነት ህዝቢ ትግራይ ህልውና ህዝቢ ትግራይ ውሑስ ክገብር ከረጋግፅ ድልው ድዩስ ኣይኮነን እዚኣ እያ ገና ቃልሲ ተድልያ ማለት እዩ ንሕና ተስፋ ይቆረፅናን ኣብ ዝተጀመረ መስርሕ ሰላም ተስፋ ይቆረፅናን ኣነ ዓብዪ ተስፋ ኣለኒ ዝተጀመረ ናይ ተኽሲ ደው ናይ ምባል መስርሕ ሰላማዊ ፖለቲካዊ መስርሕ ፍርያት ተፍርዩ ኣብዚ ከባቢ ኣብዚ ህዝቢ በዚ መንገዲ እዚ ዕልባት ረኺቡ ናብ ዘላቒ ናብ ውሑስ ሰላም ክንኣቲ ዓብዪ ተስፋ ኣለኒ ኣብ ተኽሲ ደው ምባል ግን ኣብ ዓለም ዝተለመደ ነገር ኣሎ ካብ 70 ክሳዕ 80 ሚእታዊ ተኽሲ ደው ናይ ምባል ስምምዕነታት ይፈርሱ እዮም ካብ 20 ንታሕቲ ሚእታዊ እዮም ውፅኢታዊ ዝኾኑ ንሕና እዚ ኩሉ ነገር ተወዲኡ ገና ማእኸልና ኣለና ልኡላውነት ናይ ተረጋገፀ ተሓታትነት የተረጋገፀ ፍትሒ ሰፈነ ኩሉ ነገር ተንጠልጢሉ ዘለሉ ተኽሲ ደው ስለ ዝበለ ጥራሕ ዝርግፍግፍግፍ ኣቢልና ወታደራዊ መዳያትና ኩሉ ነገራትና ቅልዕልዒልና ንደገ ንወፀሉ ነገር ኣይኮነን ስለዚ ወታደራዊ መዳያት እውን እቲ ወታደራዊ ሓይሊ ብዝጠቕሞ መንገዲ ንዕኡ ይኺዶ ይገማገመሉ ኣነ ዓብዪ ተስፋ ኣለኒ ዝተጀመረ ናይ ተኽሲ ደው ናይ ምባል መስርሕ ሰላማዊ ፖለቲካዊ መስርሕ
ፍርያት ፍሪው ኣብዚ ከባቢ ኣብዚ ህዝቢ በዚ መንገዲ እዚ ዕልባት ረኺቡ ናብ ዘላቕና ውሕ ሰላም ክንኣቲ ዓብይ ተስፋ ኣለኒ ኣብ ተኹስ ደው ምባል ግን ኣብ ዓለም ዝተለመደ ነገር ኣሎ ካብ 70 ክሳዕ 80 ሚእታዊ ተኹስ ደው ናይ ምባል ስምምዕነታት ይፈርሱ እዮም ካብ 20 ታሕቲ ሚእታዊ እዮም ውፅኢታዊ ዝኾኑ ንሕና እዚ ኩሉ ነገር ተወዲኡ ገና ማእኸልና ኣለና ልኡላውነትና የተረጋገፀ ተሓታትነት የተረጋገፀ ፍትሒ ሰፈነ ኩሉ ነገር ተንጠልጢሉ ዘለሉ ተኹስ ደው ስለ ዝበለ ጥራሕ ዝርግፍግፍግፍ ኣቢልና ወታደራዊ መዳያትና ኩሉ ነገራትና ቅልዕልዒልና ንደገ ንወፀሉ ነገር ኣይኮነን ለስቲ ወታደራዊ መዳያት እውን እቲ ወታደራዊ ሓይሊ ብዝጠቕሞ መንገዲ ንዕኡ ይኽዶ ይገማገመሉ ዓሰርተ